کیچ ءِ دمگ تمپ ءَ انسداد منشیات کمیٹی ءِ دیوان انٹر کالج تمپ ءَ برجم بوتگ۔ دیوان ءَ انسداد منشیات کمیٹی تمپ ءِ آرگنائزر خلیل تگرانی ءِ سروکی ءَ بوتگ۔ ہاسیں مہمان ایف سی ونگ 63 ءِ کرنل راؤ اخلاق بوتگ۔ تحصیل تمپ ءِ جتائیں پڑاں سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ خلیل تگرانی ءَ گوشتگ کہ منشیات ءِ سبب ءَ مئے پدریچ تباہ بوہگ ءَ انت۔ مارا وتی پدریچ چہ منشیات ءَ رکینگی انت۔ تربت ءَ منشیات ءِ گرودار ءِ درگت ءَ گوں ڈپٹی کمشنر سوشل ویلفیئر ءُ آئی جی سندھ ءَ گوں گند ءُ نند کتگ۔ ڈرگ سینٹر بحالی ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ آیاں چہ ہمک وڑیں کمک ءِ سدکی داتگ۔ کرنل راؤ اخلاق ءَ گوشتگ کہ منشیات ءِ ہلاف ءَ گامگیج زورگ ءَ مہلوک ءِ جہد ستا کرزی۔ منشیات مئے چاگرد ءِ واستہ باز ہترناک انت۔ ایف سی منشیات ءِ ہلاسی ءَ ہمک وڑیں کمک ءُ تعاون تیار انت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔